ሓደ ጊዜ ሓደ መንእሰይ ኣገልግሎት ክጅምር ደልዩ። ስለዚ ንሓደ መንፈሰብ ኣቦ ኣገልግሎት ክጅምር ደለየ እንታይ ትመክረኒ ኢሉ ምሉእ ግዜ ከደለስ እንታይ ክትመክረኒ ኢሉ ፅቡቅ ኢሉ ስባሕ ንግሆ ሰዓ ሸውዓተ መፂኻ ኣብቲ መቃብር ኬድካ ነቶም ሞታት ርጎሞም እዮም ባርኮም እዮም ኣብቲ መቃብር ኬድካ ስታይግበሮም ባርኮም እዩ ስኻፍቲ መቃብር ክልካ ብርኽ ኢሉ መስያቶም ምሪ ተመሊሱ ባሪኸዮምሲ መንስ ኢሉ እንታይ ኢሎም ኸይ ስወልሓል ኣይመለሱልካ ኖ ዝኽሉ ባሪኽካዮ እወ እንታይ ኮይኖም ዶ ኣይዎ እንት ኣይፈለጥኩን እዩ ኣበል ስባሕ ከካ ከዓ ርግም ዋዓለም እዩ ከይዱ ከዓ ርግም እዩ መሲኻ ተመሊሱ ረጊም እየ ምን ኢሉ እንታይ ገይሮም እዩ ወላሓል ኣገልግሎት ከመይ እዩ ልክዕ እቶም ምዉታት ባሪኽካ እዮም ኣይመለሱን ረጊምካዮም ካ እንታይ ገበሩ ኣይመለሱ ስለዚ ኣብ ኣገልግሎት ብዙሓት ክንርድካዮም ኣይትስማዓዮም ብዙሓት ካ ክንባዕልካዮም ኣይትስማዓዮም እዩ ንስኻ ደቂ ከምቶም ምዉታት እንታ ክትገብር ኣለካ ክትመውት ክትክእል ኣለካ ነትረኣኢካ ነቲ እዚኣብሄር ዝሃበካ ክትገብር ኣለካ ክትክመውት ክትል ኣለካ እዩ ካብኣታ ምክሪ ምስ ወሰድክዋ ኢሉ ኣብ ሂወት ብዙሕ ነገር ኣጋጢመኒ ግን እቲ ምክሪ የ ዝዝክሮ እዩ ስለዚ ትክክለኛ ኣማኻሪ ወይ ከዓኒ ከም ቃል ኣምላኽ ዝምኸረካ ኣማኻሪ ኣገዳሲ እዩ ስለዚ ወድን ጉስካር ተሓደ ጠንቁ እንታይ እዩ ትክክለኛ ኣማኻሪ ኣይረኸበን ሲምሶን ድሕር ዳኣሪና እዮም እቲ መልኣኽ ነድዩ ክዛረባ ከሎ ሰለስተ ነገር ከይትገብሪ ኢሎ መላፀ ዝበሃል ናብ ርእስታ ከይትገብሪ ከይተሕልፊ ወይኒ ዝበሃል ካ ከይትገብሪ እዮ ከይተስትዮ ርኩስ ዘበለ ከዓኒ ከይትንክር ምክንያቱ ናዝራዊ እዩ ስለዚ መብዛሕትና ሲምሶን መዓስ መይቱ ድሕር ዳኣሪና ገሊላ ላስያቶ ገሊላ ቀትላቶ ኢና ንብል ከምኡ ግን ኣይኮኑን ሲምሶን ዝሞተላ እቲ ርእሳድ መሰል ሓደ ሽዕኑ እዩ ሽዒት ዛፈፊሱ ምክንያቱ ካብተን ተዛዝተያ ነረ ሰለስተ ነገር ወይኒ ከይሰቲ መላፀ ናብ ርእሱ ከይሓልፍ ርኩስ ዘበለካ ታይገብር ከይትንክ ስለዚ ንሱ ከዓኒ ርእሳ ገይሩ ከዓኒ ሰብ ኣይቀትሉ ማለት ሽዑዩ እቲ ናይ ሲምሶን ነገር ዘብቀ መልኣክ ግን መኺርዋ እዩ ስለዚ እቲ ምክሪ ናብቲ እግዚኣብሔር ዝረአልካ ወይ ድማ ናብቲ እግዚኣብሔር ዝሓሰብልካ ናብኡ ዘፀጉዑካ ናይ ኣምላኽ ሰባት ከተማኽር ወይ ከዓ ከም ቃል ኣምላኽ ተማኽር ናይ እግዚኣብሔር ሓሳብ እዩ መንፈስና ድሕዳ ሰሚዕና እዮ ትኽክል ዝኾነ መንገዲ ክነገርና ክእል እዩ እቲ ውሽጥና ዘሎ መንፈስ ብዛዕባ ዝመፅእ ክገብር ይኽእል እዩ ክነግር ይኽእል እዩ ክመርሕ ይኽእል እዩ ሃዋርያ ጳውሎስ ንድሕር ዳሪና ግብሪ ሃዋርያት 27 መቶም ሰባት ተልዎም መንገድናሲ ብክንደ ጭንቂ ምኳኑ ስርኢ ኣለኹ ኢሉ ስለዚ ሕጂ ተይተጓዓዝና ይሓይሽ ምክንያቱ ፅቡቅ ኣይርእን ኣለኹ ኢሉ ንሳቶም ግን ካብቲ ጳውሎስ ዝብሎስ ነቲ መራሒ ካፒተን ዝብሎ ይሰምዖ ነበር እዩ ካፒተን ከዓ ምንም መንፈሳዊ ነገር ኣይትርድእን እዩ ናይ ባሓርነ ከብታ ይትፍልጥ ስለዚ ከይዶም እንታይ ኢሎም ሃዋርያ ጳውሎስ እቲ ገና ከይተበገስና ከለና ሰሚዑ ክምን እተትኾኑ ሲ ዝኽሉ መከራ ኣይምረኸብና እዮም ስለዚ ዘይምስማዕኹም ከምዚ ዝገብረኩም ደሎ እዩ ብዙሕ ግዜ ምኽሪ ቀሊል ነገር ኣይኮነን ሓደ ሰብ ፓስተር ቅዱስ ንዓይሲ ናይ ዕድሚ ምሉእ ምኽሪ ታክገብረለ ይኽእል እዩ ካሕልፈለ ይኽእል እዩ ስለዚ ፓስተር ቅዱስ ዝሓለፎ ምሕላፍ የለን እኒያ ምክንያቱ መንፈሳዊ ኣቦ ዘለዎ ዝተበሉ መንፈሳዊ ኣቦ ዘለዎ ብንግስነት ይጅምር መንፈሳዊ ኣቦ ዘይብሉ ግን ብጉስነት ይጅምር ንጉስ ዳዊት እንድሕር ዳኣሪና እዮ ዕድሚ ምላእ እንታይ ነይሩ ኣብ ጉስነት እዩ መንፈሳዊ ኣቦ ይነበሩ ስለዚ 40 ዓመት ኮነ እዩ ንጉስ ሰለሞን መፅሒና ትክሪል ናበይ ኸይዱ ናብ ንግስነት እዩ ኮይኑ ምክንያቱ ኣቦኡ ስራሕ ነገ ስለ ዘሎ ማለት እዩ ስለዚ መንፈሳዊ ኣቦ ክመክረካ ወይ ድማ መንገዲ ኣምላኽ ከርእካ ይኽእል ብዙሕ ግዜ ናይ ኣምላኽ ሰባት ቅቡኣ ስለዘይ ትሱ ኮይኖም ኣይኮኑን ወይ ቅቡኣ ስለዘይ ወፅ ኮይኖም ኣይኮኑን እንታይ ደኣ መማኸሪ የብሎም ይወፁ ይወፁ ይኸዱ ሌላ ንስእኖም ማለት ንምንታይ ንሕዳ ኢልና ዘማኸርዎ ወይ ከዓ ብድሕሪዮም ሞኒተር ዝኾኖም የለን ኣፖስትል ሓደ ግዜ ዚ ክምስክራ ሰሜን እዮ ታስብከ ናይቲ ሽሞት ድረስ ስዕ የለኹ ግን እንታይ ኢሉ መንፈሳዊ ቡ እዩ ስለዚ ዕብየ እዩ
من دعبي خلوا نام حدا هجر كجد اللي هو طبعا ليه كذي رزي مثل أخو طبعا تقدر تقول بس أنا سامع عالتر زمطوري رزي قال قالوا زمطوري بلان كأني خلص ما مالتي لم تأكل غير كذي ترد أن تقدريلو شو تشتري مال شو تشتري حتى جلو كورسيو لكن هذا كله عاد سيدهم كايدو خميدو خاينا سلسل معاك كبير خان مالو رابع كان زمطوري انت خاخن زيوري دومو لمن تايكم جيركا تاقاقي شدو شرحا كورسيو بغري خاو حد عد خيلي خاني كتابع عد كبير خاو وليمو ننفس يمير مثلا لك لمن تايكم جيركا يو تاقاقي يو شدو شرحا كورسيو تحرش شرح شو عبك العب سيدو او شرح ندي حمومات كندي بزح نقر سرح عملاق تسوري سلو اسكم رزيس مجال ما تعرف من فساو كتسيو من تحاقوب تقبر دي الله خيلو دابانا شو اسم من تحقسي كثير الله تحرم ودع فاقل صبو ما سجل قلع امير كاقص بو من مطح مسلم سيد ايجو مشرو سوري دم نسخاتكم دي لنها تحكمكم انا خال دي لنها ايكو كل مغاية نسخاتكم تريوز نبركم نسكو استوريمو نسكو استزمي أنا زريعة زنور كجن نسبة أمريكا تجبر كله من لغة أحمد صلى الله عليه وسلم نير زار سوالي تاني جبر نير شو كم من نير إذا سبزي أفتح مجال مرتاح من فصل بتريس كم من نير خلص لاي مخالد خلص لاي مخالد أبو كنت حيو كان لا حيو ما سلزي أم خاري أجد تاسي أم خاري أجد تاسي لازم وتر مستعجل ولا تخكلنيا أما خالي أي رخالة تنقل السيئة كم قال أملاح زغن نحو الماء كم قال أملاح سرعة ذات حز أقل قالي أقل تاسي سلاز ودن المسكن تاقلو أنت كنت تقول لها لايك أقول أيها مالتي سقاد الله يقدر أخو اللي خالي مريو كم تكزي أبي رزول اللوي كأكزي أبي إسرائيل لقن كترف كله مريو نمان نحر دارينا يو نشتب والتماري هذا المسل تزار بنا مسحب بس سلازم إسرائيل توسي وزي نمان نريد اللغسي أبتناحنا عدستاي كل يريد لازم مخرنا حسامي عمتاقيرو مسكرو بقال ماني نتني عمل أحسن مغرق بولي خلص بمش هتغبرونك كيف كانت بحريش وعدت جزي تاريكا وصاو سورة سيتقبلون ما يما إذا عدد إلا نحاجي لنسيه نستانتم من تأمير أمو واسمح عند نقص كربينا قرب أنت قبلك حاسة لك كان كانت حاسة رأي أمو خير لازلت حاسبون تهيرو كواس خلو يا نريو هم قول أخونا أخواس خلو سلازي وانت نقص نجم مرتع بخورنا تأمير أمو أي فلتا كالا إكاري تخكرني أما خاري أي رخلا كم قال املاح زمخرك كم قال املاح زغن حكا كم قال املاح سرعات زيت الزكاه اما غالي اكداسي صحاب الدستايلو دحان بوز مخرتي يركبيو نزي اما غالي اكداسي طيب بعد عدنا للمخره مخره ثاني ثاني كل شيء غير مخره تبع نا جن كلام الله في المخرج، نحجر جت الله في المخرج. هاليلويا. إتسال ساي. نا يودل غص. حكني أفكاري. أين برا؟ تقول استاين برا؟ حكني برا. مجمع مرتا بخور مرتا كبرا؟ أي فلتر؟ كلا إكاني. تفكرني أم أفكاري؟ أي رخبن؟ سال ساي. حكني أفوري أين برا؟ أفكار أي. سامي اللي حب علينا اليوم كان هو مسلمي كاثولي اثرت قنبو أمنم دمان تمار تبلعي بيد كيخ بلع نال حلفيني عطفية بلا تمار كانت تزغبرتو إيش عوصيدا نال حلفيني نال حوا أمنم عطوتو كبلع مسكربون مسكربة تلو دمان كتابي لحزان
حتى من أنساي نكس بلا نسخة أيفال كان حوي أي تنورني كنز بلا أب إسرائيل أي كبر يومه نزع شنة زس أي تكبره نزي نجاري تسكي ما على نبي خيرية نسخون كم حدا قبتم أب إسرائيل زلوا عياش تكون إغا حجها بجها نقص نعي أي كل أكان يومه نعو نقرب بلوتو نسخنا زربو زربا أقسم ما عيفتو الكباي حيلوس عمزة مسألة ما دكسي بحذي أمن ما أزي بزح تلي سلامه كابت ذكر أثوري يتد سلاء تلي بزح أمن بما تنسي كده بلا نصها نعيب مستركة كابت قدامي زغبر كاني إذا زغلت خفو أزي أي تكبر بلدو نسكنا كسمع كسمع أي فتون نتزغل قلو قريب ما دابل تيجبر يتصل كابتي زك باز من الفروسي أين بزيهم سلي بزيه سلزي تي فقرن تاين برن حد كنيا فقري أين برن مدبتنا دحر حبريتا خلقت سليو هيوت كازلوت ناب كرسوس اتأمنت عميو تمرت مسحف كدوس كيف رنك تمهارو تدليو بغلت مقدي تمرتي كتكتاتولو تخلو اتقدم عي بمجد إيميل ناب كيورون ميستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدم سنس عفون استدالوة تمرتي ناب إيميلكم يسددلكم اتيكال أي بمجد دعرقز كيورونميستري.com أتيكم بممزقاب كتمهارو تخلو نزبالة حابريتا أب سكرين زلو تليفونات دولو لنا بزي أقل قلوت استباركم مو حابيركم بمدقات نزي أقل قلوت كتعيو مالت partnership كتكونوا اتدريو اب كيبرون partnership @gmail.com صحافلنا ويكا بزن تليفونات توكسونا بهواري حنشيم تداليو زلقاء فيديوتات باقو متان كمتساكم نزاك اي حساندو وي نزا دول تقوقو نسعك بشتاي دبل نفقري بحاك انتين دا قبرنا نسعنا ويكا تزفكر بنتاي فكر بحاكي يفكر أي ودنا نقصوا رجل، هكذا يعني البرد مالتي. أبو إسرائيل تكبر زي كل ويل ما أبو إسرائيل أسيء في زخول نجليجيه مالتي. سلزي هكذا يعني فوق تاي أي نبرد. دم يهونس رست عصير شو من تنتهت أي نايو. أطلق كدام يوهانس سلست عصر شمونته أطلق بكي بقبرن بحاكا نبرد بقال البلسان تنقبر أي نفكر سلزي أب حد شكدان كابقز عرسنا حنا فكر كم بينخل كابقز عرسنا رما فقري كيف نصر كم زيكل أبوسل بوسح بيزي بزي مدر فزاري بولو مغنياته بتاقو رام لها من تحفزي سايلوا أب لبنا حفزي سايل سلازي خلق كبال لنخل ويلما نسخنا عقول لنخل أوشنا وراء ملاخن سلازي إذا فقرز لما بناي كروستاس فقر خلق كبالنا يجزي أبيض نقرز نقرز ودن بسكن تاي قبرة تخلق لنا فقرين لك عبليوت مسرحبة زبلي مسرحبة كارتس وطواز نبرخ تسلع تسلعي بزي سلازي إذا أملا خويت فقري ويلما إذا بكرستوس يسوس قبل بناس بس فقرك نساقته زل على ما ويا قبر الليك قبرتك هل الليك حركة كبيرة تعرسا نسلا إخاف تحفل ندخل ويلما نتزبع لك تحفل ندخل فقر أملا خويت نادل سلازي كنا فكر طوينا بتا أملا خويت فقري إن تبني تأثر به إن صحاب دوس زاري لنا كله لتاب فور تسرح إمنت من ده تسرح بفور يا تسرح إمنت فور تزاي بالله إنتي بالله أستيع بنتي سلازي نقول بزر بنا من بس أول نجار بزاي فوري من هواري أول سيلو نزخرن كمان طلع على تلاقيسي فور خبيث اللوني كنتي لو كفور وزاي زبر زبنا كل من زلك أقول لها حتى تدخليها بفورة أملاك تزيكوين من؟
كابس فلوك بلفون كمان يحلف سلازة خلاف كتبينا بيتا عن لاخاويت فقري بيتا كرسوساويت فقري حانت حق نيرا بيتا عميات هد ولا حد جمهور بيتا عميات هد سلازة خلاف كلا تحت بسميعية زخل خمس كيرا نوس خمس كيرا خمس كيرا نوس خمس كيرا بزح إذا السمع أخوات الواسم من أمور الله كتب خلا خسي كبعك نخي ما كنا حيت ربع هبا قال لي خمس كيرا إيش خمس كيرا وكتب خلا خسي فورا أمي راح دري في الكلي ولاس كرايلك هيدا نخرج كيف كله هو نام لخ اليمن نام لخ الكل حدا هيكي بزار بقولك سلازي كتب خلا خي حدس كوميديز بالحكي يتزيد تايوان بحاول شي هاد تحاول شي دسيو تزي كون خا غنزل كحس السوق بها غنزل كحيكا الحل بحا حق شي كون كا خا ام لحظه سكا بها طول حاجه اللي دايره تي هو بان كاوي كاتي دسو بالشي نعم لحظه الخيزر كحي بزي دسي لك نحب راح يبقى قال اكزامي تاع دسي لو تحكي بالخلي هذا هو خزر كحلي فلازم انت يا خو متكبر نسلكوا أيرد على النجات. هذي سنتها كم زي صبوا جرام وصبوا نجار كم اللسا. وهي صبوا نجار كم سوا استحقوا بلا كقوات ولا هم يتصب يصلون هم يكون نجار. كم أنا مسحب كسي تنكي كل خمر عيل لكن. نعم لا هيك اللي حدا هيك نعم لا هيك اللي حدا غير كيو مسوم قدامك. كم زي هي بيو خمس جير يزرب الكمان. نعم لا هندر نسب. أيه كيو. لازم مسحتنا أبي وطنا نتقيني من فسون كم حابش أنا نسلي له تعمي أنا نسلي تعمي أنا جزام الله ندلي أنت حاد زوله وزوم أنت سكول كذا ترى في يوم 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 جين من سكول سسي في الله نهيه بتي سلي خلوا بين كل كذا تاني كبر زري لازم من سكول سكول أنا خمسة سكول سي هي مالتي لازم تأتي كل إذا خمس اللي خلنا أبي وقتنا شعوب شعوب زي ما تسلوا كنت هاي تحدى إلنا إتا أملا هاو يتوري كنت نكسا أسل وي إتا كابي زي أبي وي كاتا بإمنا تسرح فوري كنت مغنياتو كان فقال أملا خزل من النانجر ويجب ما خلطا فقال أملا خزل حتى النانجر كان فقال أملا خطايو سوئي وابك زي أبي كاني كوبلي خمال سنة يجبني مالك اللي حتى تنحنا موتي تنحنا ما بين قصي تخرك التزاي كوي نقل يسوس كرستوس يسوس كرستوس نتم هواري في بحر البحري نعم سريوهم نعم سريوهم سلازم تايلو هذا نجي صمو بيت ما عدد نحتن نحتن ككفر مصر امسي انت حقا بلك جميرو بحر بحر خي جميرو زي امير كاتي دنقاسي ويهل ما تحرح رحي مصر ام سو تايلو سوكيو مغنياتو اتي كومو قدوز خالي ناكزي ابي اللبي تنكيح وي ناكزي ابي اللبي ساجر وي هلا عين وي نحب لاخد نتي لبا ام لخوي لما نتي بكرسوس يسوس تودا نقل زي كاسا عشان تخوي نقل ناكزي ابي اللبي مخيسة راح تاي قبري يحزوي سلاز مسحر بس كتارو كل كدامي بيتروس كاب فقد ربعاتي هذا هنا يوم ما راح أربعة تخرج فريش مانتا كذا ما بيتوس كذا أربعة فوري ببزحي حتى تخدني يا مو كرم خلو أرن حاربكم هل هل تمر فوري تهلكم عليت فوري أزيا أم لا خوي زخنة فوري بزاي معزم زان حاربكم كشنت ترى بابرو نفس وقت كم تتقبل ومن سجى كم حيا ومن مكاب نايتي بزح زعين فسجى أملاخ نحارف لكم أقل قلو زنقر انت خيرو كم قال أملاخ ينقر زقل قل انت خيرو كم تي أملاخ زهاب حي غير يقل قل أملاخ بيسوس كريستوس بكل من انتي خبر نعو كمن سلطان نزل عالم عالم يخلنا أمم فسوى على وين ما أمم فسوى نقدر أنا خمس لازم ببركو كم زخوين سبحان نقدر ولا حدا يلا نتايلا كم تي استوهم استوهم هذا كان يقدر يحتاج تقدر تهب ويكا استوهم هذا كان يقدر يحتاج تقدر تا
تكافل اتزا فكر بحاجة فكر اتزهقا بلكس يهب اتزقد الكاني كانت تستوها بمتن اتزمهر كانت تستوها سلازي زي أبيع كحتنا خلو زي حابلنا نقر وإنما زي قبلنا نقر أقبل عيدنا زي حابلنا نقر قن كانت تستوها بنا قوموا غير نحن نقر قلقنا نحن حلافين سلازي نفس وقت كمري كانتي تستوها بو غيرو يقلقن رومي عصر تغلطة كفر سلسة كمتي أملاخ لنفس وكف زعدلو مسفر رومي عصر تغلطة سلسة كمتي أملاخ لنفس وكف زعدلو مسفر إنه غيرو لها بزي رسو بلك يحسب انبر كابتز قبو عزيز اخي حسن لنفس وكف ما خلقكم زلو باتي توهاب نتسكى قبل لهم كمتي على حال السقا بزح اكالات زلنا وما بزل اكالات كاب تكبر حال زغوني نحن بزحات كاخهم بكريستوس حال السقاينا بحابيقن حال حدنا اكالاتنا كمتي توهاب نتسكى بين زغوني وبر تسكى كاب زلونا ستنبيت التخينو بلك عمتنا يكون أجل قلت التخينو بأجل قلتنا نسمع زمهر التخينو بمهارو يسمع معاد التخينو بمعادو زهب تقريه يهاب مراح التخينو بتقهاد مراح اتزلين قسون بحاق استيقبر يدن قدس أبزي بعلو زلطة نقل والحد نقل إلا انتقال زلطة وهاب نقل نفس وكفا بستغسنا ينتري بأملح استوهاب ويلما زيابير كرسوس يسوع هذا نعيري. سلذي زم كل نزرع نعيم بيتا أم لا خويت نعير ويل ما أم لا خويت هوني. كابزي وصاي نحنا قبل نعير كرز قبرنا نحدا كن زار ويل ما كن عبد جميل ناقن إلى أم لا خسر راح يتخليهم. نفس وقت كن كم تستوى. نمان نمسر كتفكر قباك يزولوا الحادة عيلين مغني عطو أوشتو انتعلو كتفكر نزق الحيلو ناتو وشتو دلو ونتي فضل نخدر صلاة خاتل نغرم بر بفور تمالالس كتفكر عدك أبلت بحاد غير كتفكر نزق العامي أبي عنو أوشت اللو ومعتي سلازي ناي ورد نقص تنك عبران انتحبت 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 عيلنا مجمرتها تاي قبرن بخورن ناتو أي ثلاثن كلاي فرعي أما خاري أي نبرن سالسايكا حتى إني أخوري نزو كله قبطة وخبطة كورساز كبو تغيرو آحي وكابزنا غيرزن حتى وسائي ويكالي كابزنا غيرزي نحتى زي وسانات لا يملح نقرا في وقت حقا براكي لي قل سايكي سلازي كم تغرى أملح كم ورشتي بخول نقر هاليلويا كابزنا نفسينا نسلي زخبركم تخاتاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كمتي هيوتو زهابني هيوتي كبود اللي أموناين سحات صالت كتسالي دللي اتولو إذا أنا زولو قال داد دحرة دقمنا وكرنا أملاخ نغرا قويتا يسوس يمسكنا كالوخ قالكا غسمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياي جناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي أمن بافيكا يمسكر الله ويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترة كوينيه بسم يسوس آمين.